عائلات وقبايل سيناء من رفح لحد المية. أقول الصلاة والسلام على صاحب المعجزات سيدنا محمد رسول الأمة الإسلامية. الله يحيي الربع قبايل وعائلات من أول حدودك رفح لحد المية. وللشيخ عارف العكور مني تحيات، وللنائب إبراهيم أبو شعيرة أجمل تحية. أنتم فخر بلدنا وأصحاب المهامات، الله يحميكم من كل شر وردية. سيناء فخر العرب زهرة البلدات، نعد هلك ونجمع الكل بجملية، والكل قبيلة أصل وقصة وروايات، وافتخر بأصلي من تبوك بالسعودية. أبناء سيناء الله يحييهم بكل المحافظات، أصحاب واجب وكرم يعزوا علي. ومن رفح الشعراء والجنابزة والبراهمة والحلوات، ومن الشيخ زويد الفروح ومعهم المعنية، والسواركة والترابين والتياهة والرملات والزغالين والعكور، وبخمسة العوابدة أصحاب لية. وحسب القافية ما ودهي بتمشي الأبيات، وعلى البحر آل سعيد والسكادرة والدروب والعسوية. وما بنسى الملالحة والعيايدة والعزازمة والحوطات والزراعة والمقاطعة وكل النواحي الشرقية، والفوايدة والشهرين والهشة وبرفاعي وكل الريشات والصاوي والدواغرة والحناجرة والمنصوريين والبيضية، والمزينة والنخالوة والبلي والعمرين والعقلات، ومن ذكرتم في قصيدي أصحاب طيبة وحنية. ومعهم السناجرة والنصايرة والحمايدة والعبدات والمشاو خمساتها والحساسنة والشعايرة وكل الزويدية، والشراربة والسقور وابو بيدس والطري والروسات والخدايجة والقطوط والحجوج وقبل على العريشية. في العريش الوفا والدفا وراحة النفسيات، ويا هلا بالحجايبة وآل طيور والعرارجة والحجوية، وابو الشيخ علي والكاشف والأشقر والغنيمات والشعراوي والجلبين والخلايلة والقصاص والشربجية، والفيران والأهتم والأزعر وابو شيتا بالذات، والطنجير وابو صقل والنجار والسلايمة والفوخرية. الله يحييكم يا أصحاب الكرم بالعادات، ربي يسعدكم دوم ويجعل أيامكم هنية. وادعموا صفحتي على الفيس بالإعجاب والمشاركات، صفحتي لكل العرب والكل السناوية. قصائد من سيناء في بحث الصفحات، وانتظروا جديدي واللي تبه إيديه. وفي الختام يحفظكم رب السماوات، ولا تنسوني بالخير من الدعوات الندية. والله السلام.